الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات بی بی آہدی اے سرتاج میݙے دا، دنیا تے۔ اللہ اس نگری نوں سلامت رکھے۔ انتظار نہیں کروائی، پریشر لے کے گھبرا کے پڑھنا آندا نہیں۔ مجلس ایݙی سوہݨی پڑھنی ہے جیویں حسین دا ناں سوہݨا ہے۔ تہاݙی حیاتی ہووے۔ بڑا دور دا سفر کر کے پنڈی بھٹیاں چوں مولا تہانوں عرشاں دے رنگ لائے، منبر تے کھلوتا، پوری ذمہ داری نال پیا آہداں۔ پوری دنیا دیاں کتاباں چیک کر، پوری دنیا دے امام چیک کر، قسم چا کے پیا آہداں، قرآن جیسی کتاب کوئی نہیں، علی جیسا امام کوئی نہیں۔ اے ہتھ مولا دی ذری نال مسح ہووݨ۔ بسم اللہ کراں۔ تہاݙی حیاتی ہووے، اچی صلوات پڑھو میرے مخدوم حسین دی ذات تے۔ بھئی، تہاݙا مہمان ہاں تے مولا دا ذاکر ہاں۔ ڳل سمجھ تاں ڳئے ہو، کیونکہ ذاکر گھر مجمع ہے۔ اے نہ آہدا جو اٹھ کے آؤ، جیڑھے جوان ہو، او ایویں دو دو قدم رڑھ کے اڳے آ جاؤ۔ ٹھیک ہے؟ جیڑھے بیٹھے ہو باجماعت صلوات۔ مہر ریاض، جیڑھے بندے ڳئے نے، اے بندے ہٹن نہیں، تیرا ٹکا ہی میرے تے حرام ہے۔ توجہ ہے میرے پاسے؟ اچی صلوات پڑھو آل محمد دی ذات۔ میرے استاد محترم، مالک انہاں دی خضر دی زندگی کرے، شہباز پاکستان ملک غلام جعفر طیار، او آہدے نے، بیٹا ابرار، اے ٻہوں ڳلاں اتھے کریندیاں ہن جنہاں نوں سݨݨ دی اٹکل نہ ہووے۔ پیر نعیم شاہ تے جنہاں دے بچیاں دی خوراک دا ناں علی ہے۔ ٻولو جیڑھے بندے ٻول سڳدے ہو۔ تہاݙی حیاتی ہووے۔ او بندہ اتھے ہے، سارے بندے تے آندے ہی نہیں۔ بندہ آندا جس نوں کربلا والے قبول کرن۔ ہر بندہ ٻولدا ہی نہیں۔ میں قبر حسین تے کھلو کے پیا آہناں، بندے اسے ٻولݨے جس دا ٻولݨ میرے مرشد علی نوں چنڳا لڳدا ہے۔ انشاءاللہ جوانی نصیب ہونے۔ بسم اللہ کراں۔ عرب دیاں عورتاں میٹنگ کیتی جو ہر بی بی ہک مقام تے آ کے اپݨے اپݨے شوہر دی تعریف کرے۔ جیندے صدیقۃ الکبریٰ سرکار حسین بادشاہ دی شریف اماں، اکھاں بند کر کے بی بی the عظمت تے صلوات۔ اللہم صل علی۔ بانی میرے توں جابر ہن، میرے بھائی ہن، زوار ثقلین، انہاں دا حکم آ۔ تے ٹائم میں تے آکھیا 11 بجے میں کھڑا ہو جاساں۔ لیکن او موجود کوئی نہ ہے۔ او یقیناً آ ڳئے ہوسن، شاید میں جبراً پڑھ ہی لواں، لیکن نہیں، سڄݨ او ہوندا جیڑھا کنڈ سنڄاݨے۔ توجہ ہے میرے پاسے؟ عرب دیاں عورتاں میٹنگ کیتی جو ہر بی بی ہک مقام تے آ کے اپݨے اپݨے شوہر دی تعریف کرے۔ توجہ بھئی، جیندے اچ سرکار حسین بادشاہ دی ماں نی دعوت ݙتی ڳئی۔ کوئی بی بی آہدی ہے، میرا شوہر جرنیل۔ ہک بی بی اڳے ودھ کے آہدی ہے، بی بی، توں ہی کوئی اپݨے شوہر دی تعریف کر۔ چاچا، پتراں دی زندگی ہووی، چپ کر کے خبراں سݨیندیاں نے۔ توجہ ہے؟ توں ہی اپݨے شوہر دی تعریف کر۔ پیر نعیم شاہ، صلوات باجماعت۔ مہر ثقلین۔ رباعی ایݙی سوہݨی پڑھݨ لڳاں، جیویں حسین دا ناں سوہݨا۔ اے ذکر دا صدقہ، مولا صحت ݙیوی۔ میری سائیں، انہاں عورتاں تے نظراں جما کے آہدے نے، میں اپݨے شوہر دی تعریف آیت تطہیر توں شروع کرݨ لڳی ہاں۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، اٹھی ٻیٹھے ہن، عورتاں تے نظراں جما کے، توجہ بھئی، رباعی پڑھ کے تہانوں اے سی لا ݙیواں۔ توجہ ہے میرے پاسے؟ انہاں عورتاں تے نظراں جما کے بی بی آہدی اے، سرتاج میݙے دا دنیا تے نہیں کوئی موجود جواب۔ اے ہتھ مولا دی زری نال وس ہووݨ۔ جیندا ہر کردار مزمل بݨدا اے، یاسین بݨے ہر باب، یاسین بݨے ہر، ٻولو ٻولو۔ ڳل سݨو میری، میں ڈھیر سفر کر کے آیا پنڈی بھٹیاں اچوں۔ جیڑھا بندہ مولا دے ذکر ڈرامہ کردا ہے، ریاکاری کردا ہے، اوہدیاں نسلاں تے لعنت۔ اے جیڑھے بندے 100 100 بندہ رلا کے مجلساں ٹرے ودن، خاتون دی دھی جیہاں لوگاں نوں غرق کرے، دل بݨ پوے تے ٻولݨا ہے۔ تے ڳل پنڈی بھٹیاں والے دی اڳلی وی یاد رکھݨی ہے۔ میرا قبر حسین تے ہتھ ہے۔ ہݨ جیڑھی میں سطر پڑھݨ لڳاں، جس بندے ڄاݨ کے چپ کیتی، صبح ہلسی وی نہیں۔ یاسین بݨے ہر باب، یاسین بݨے ہر، ٻولو ٻولو، سارے ٻولو، یاسین بݨے ہر۔ بی بی آہدی ہے، قرآن قصیدہ اوندے ٻالاں دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سارے ٻولیو، کوئی بندہ اتھے ریاکار نہیں، مینوں محسوس ہو ڳیا ہے۔ تہاݙی زندگی ہووے، قرآن قصیدہ اوندے ٻالاں دا، جنت دے پتر نوابے۔ بی بی آہدن، حد مک ڳئی اے میݙے او شوہر دی وا، جیندا چہرہ تکݨ۔ ٻولو ٻولو سخی قادر قلندر۔ مہر ثقلین، بندے میں تاڑے نے۔ ہاں، جیڑھے بندے ہجے تک ہلے ہی نہیں، میں قصیدہ پڑھݨا ہی تاں جی، او سارے بندے ٻولے تے۔ ہیں؟ اچھا، مظہر، میں ایݙی سوہݨی اڄ رباعی پڑھݨ لڳوں، امام دی قسم ہے، اے خوری ویکھیں، جیڑھا گونگا بندہ او وی ٻول پوسی۔ سارے ٻولو۔ صبح دی نماز توں بعد سلطان الانبیاء ریاض حسین، پتراں دی حیاتی ہووی، اپݨے مقتدیاں دے پاسے ویکھ کے آہدے نے بھئی نمازیاں دی تعداد گھٹدی ویندی ہے۔ ہک بندہ اڳے ودھیا، جوانی نصیب ہووی۔ اس آکھیا، مولا، فلاں یہودی دا کتا ہے، اس نمازیاں دے پلے ککھ نہیں چھوڑیا۔ سلطان الانبیاء یہودی دے بوہے تے آئے، دھکا الباب کیتا، یہودی ٻاہر آیا۔ مولا فرمیندے نے، او تیں کتا رکھیا ہے، او نمازیاں نوں کٹدا ہے، لڑدا ہے۔ کتے نوں ٻاہر بلا، کتا ٻاہر آیا۔ مولا فرمیندے، نمازیاں نوں کیوں کٹدا ہے؟ توجہ ہے میرے پاسے؟ کتا آہدا، مولا، تساں تاں میری زبان سمجھدے ہو، مینوں زبان لے کے دیو جیڑھی انہاں بھوریاں نی سمجھ آوے۔ تہاݙے توں چنڳا مجمع کتھوں لبھسی؟ مووی آلیا، تیری زندگی ہووے، میں پہلی سطر ختم کراں کیمرے آلیا، انہاں بندیاں تے مار نہیں۔ جیڑھا بندہ چپ کر ڳیا، میں جمپ لے کے اوہدے کول آ جاݨا ہے۔ توجہ ہے؟ رسول فرمیندن، نمازیاں نوں کیوں کٹدا ہے؟ کیوں لڑدا ہے؟ نمازیاں نوں کیوں کٹدا ہے؟ کیوں لڑدا ہے؟ نمازیاں نوں کیوں کٹدا ہے؟ کیوں لڑدا ہے؟ کتے اپݨی زبان نال ݙسیا، میں اپݨی زبان نال ݙسݨ لڳا۔ نمازیاں نوں کیوں کٹدا ہے؟ جوانی نصیب ہووی، توں استخارہ کر کے میرے نال ٻولنا ہے۔ نمازیاں نوں کیوں کٹدا ہے؟ کیوں لڑدا ہے؟ کتا آہدا میں کی ݙسݨا ہے، تساں ڄاݨدے ہو اے صرف نمازی ناں دے۔ کیا بات ہے، تیری حیاتی ہووے۔ بسم اللہ کراں۔ بھئی تہاݙا حسین عرشاں دے رنگ لائے، تساں قدر کیتی ہے۔ بسم اللہ کراں۔ سائیں نیاز قبول کرن۔ اے بھائی نے مینوں انعام ݙتا ہے۔ تے اس مشن اچ کسے ہور وی حصہ لیݨا ہووے تے میرے لو رکاوٹ کوئی نہ ہے۔ توجہ ہے؟ اٹھو۔ تساں جیو، جنہاں دیاں سراں تے ناز کردے ہاں۔ ریاض حسین، 26 محرم اے جیڑھی گزر ڳئی ہے، میں سال اچ ہک دفعہ بتول دیاں پتراں دی پھوڑی وچھانا۔ 21 سال ہو ڳئے نے مولا دی نوکری اچ، چوتھا سال ہے 26 محرم کرویندے ہاں۔ ہݨ وی مولا دیاں کافی ذاکراں، بھائی حبیب رضا، بابا ضرغام شاہ، امیر جعفری، استاد محترم، مقصد مولا دے ڈھیر ذاکر ہن جنہاں مہربانی کیتی ہے۔ او کبیر آل دے لوگاں، مجلس کرواݨ نال، اے ذکر حسین ہے، قرآن توں گھٹ نہیں۔ پیر نعیم شاہ، میرا قرآن تے ہتھ ہے۔ مجلس کرواݨ نال میرا رزق ودھیا ہے، میری عزت ودھی ہے۔ او جس نانے دا ادھار نہیں رکھیا، تیرا چوکھا رکھسی؟ ہک نعت دا حکم ہے جو سن نعت او لازمی سݨا۔ جیڑھے پچھے ٻیٹھے ہو مارکا، اچھا چلو ٹھیک ہے، مینوں ہݨ پک ہو ڳیا ہے۔ اے نعت پڑھی ہے جی، کیونکہ بھائی جعفر رضا توں بعد اڄے تک قصیدہ کسے نہیں پڑھیا۔ تے میرا دل ہے نعت تساں چنڳی سݨی تے پھر ہک شعر قصیدے دا پڑھساں۔ جے او وی چنڳا سݨیو تے پھر ہک قصیدہ ہور پڑھساں۔ تے جے او وی چنڳا سݨی مظہر بھرا تے مڑ 10 قصیدے چا پڑھساں۔ توجہ ہے؟ پڑھیے جی نعت۔ صلوات پہلے بندے توں لے کے آخری بندے تک با جماعت۔ ہو نبیاں ساریاں چ توں ویں جدا مصطفیٰ۔ ہاں، ہو حیدری۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ زوار ثقلین، مولا صحت ݙیوی، اے ذکر دا صدقہ۔ تہاݙی حیاتی ہووے، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، تہاݙے واسطے پڑھدا پیاں۔ سر چاؤ تے میرے ولوں ویکھو کیویں بھئی نبیاں ساریاں چ توں ویں۔ غازی تہاݙی زندگی کرے، جھولی چائی کھلوتا، حسین دا ذاکر ہاں، تیرا مہمان ہاں۔ ہک دعا مشکل ترین منگ لے، آوندے سال بھرا پوری نہ ہووے، میں حسین دا ذاکر نہیں۔ سر چاؤ بھئی، اڳلی سطر تہاݙے حوالے کراں، کبیر آل دے لوگاں۔ ہاں۔ توں قرآن دے وچ یاسین ہے، توں قرآن دے، او خود آپ توں اتنا حسین کہ عاشق ہو ڳیا ہے تیرا خدا مصطفیٰ۔ بھئی کمال ہو ڳئی ہے۔ راضی ٻیٹھے ہیں؟ تیرے حکم دی تعمیل کردا پیاں۔ آواز توحید آئی۔ ماں ریاض، بندے ویکھ جیڑھے ڳئے نے، ہٹن یا نہیں ہٹے۔ ہاں، آواز توحید آئی، جبریل جلدی کر، میرے محبوب نوں میرا پیغام دے، میرا سنیہا دے، میرا پیغام دے۔ جیڑھا بندہ صبح توں لے کے ہݨ تک ہلیا نہیں، پنڈی بھٹیاں والا دعوت پیا دیندا ہے، سر چا، میرا پیغام دے، میرا سنیہا دے، میرا پیغام دے، میرا سنیہا دے۔ تے ڳل کیڑھی کرنی، کیویں بئی؟ میرا سوہݨا نبی دلدار وچوں، میرے عشق وچوں، میرے پیار وچوں، میری شان وچوں، میرے یار وچوں، میرا مدنی مٹھڑا یار وی توں۔ اے ہتھ مولا دی ذری نال مس ہووݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، پتراں دی حیاتی ہووی۔ جلدی کر، جلدی کر، میرے محبوب نوں میرا پیغام دے، میرا سنیہا دے۔ تے ڳل کیڑھی کرنی ہے، کیویں بئی؟ میرا سوہݨا نبی دلدار وی توں، میرا عشق وی توں، میرا پیار وی توں، میری شان وی توں، میرے یار وی توں، میرا مدنی مٹھڑا یار وی توں، دلدار وی توں، میرا پیار وی توں، میرے یار وی توں، میرا یار وی توں۔ نبی ہسیا تے ٻلیاں کھلیاں، نبی ہسیا تے ٻلیاں کھلیاں۔ ہو ݙتا جھٹکا تے زلفاں ہلیاں، خدا نوں کہݨا پئے ڳیا مرحبا مصطفیٰ۔ کائنات قربان کراں، بسم اللہ کراں۔ تہانوں امام حسین عرشاں دے رنگ لائے۔ غازی تہاݙی خضر دی زندگی کرے۔ سلجھے تے دانا چہرے میرے سامݨے۔ جیڑھا شعر ہݨ پڑھݨ لڳاں زوار ثقلین، امام دی نفاست دی قسم ہے۔ جیڑھا شعر ہݨ پڑھݨ لڳاں چاچا، اے شعر تے بڑے انعام، بڑیاں دعائیں۔ دعا بڑی وݙی طاقت ہے۔ میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے، نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے۔ دعا بڑی وݙی طاقت ہے۔ سارے ٻولو۔ بھئی میں شعر بڑی محنت نال پڑھیا ہے، جیڑھی یا ڳوٹھ ہے، تہاݙے تے کوئی سپرے کر ڳیا ہے؟ ٻولو میرے نال، میں شعر پڑھݨ لڳاں، پکا ہو ٻہو۔ جیڑھا بندہ زندگی چ کدی نہیں ٻولیا، دعوت پیا دینا، کیویں بھئی؟ خدا نوں کہݨا پئے ڳیا مرحبا مصطفیٰ، خدا نوں کہݨا پئے ڳیا چاچا۔ مرحبا مصطفیٰ، خدا نوں کہݨا پئے ڳیا۔ ہاں۔ مرحبا مصطفیٰ۔ جدوں جان خطرے چ پھس ڳئی، ہویا کی؟ ہو ساری فوج میدان چوں نس ڳئی، خدا نے آکھیا علی نوں بلا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعیم شاہ۔ بسم اللہ۔ ہاں جی، چلو ٹھیک، ہݨ بݨدا ہے۔ ایسا کوئی نظام چل ڳیا ہے، لائیو پروگرام چل رہیا ہے، پورا ورلڈ ویکھ رہیا ہے۔ جیڑھی قبر اچ ہے، او ٻاہر نہیں۔ علی تے علی دیاں پتراں نوں کڈھ لئیے۔ مظلوم دی قسم ہے، پچھلیاں نوں شور کوٹ والے نوں لیندے۔ توجہ ہے میرے پاسے؟ ایتھے علی ہے، ایتھے علی کوئی نہیں۔ ایتھے علی ہے، ایتھے علی، ٻولو۔ میرے نال نیریاں نہ ویکھ، میرے نال ٻول۔ ایتھے علی ہے، ایتھے علی کوئی نہیں۔ ہݨ جج بݨ کے فیصلہ کر۔ ملک ابرار ممبر تے کھلو کے ببانگے دول پیا دئی۔ جج بݨ کے فیصلہ کر۔ پڑھاں قصیدہ؟ تہاݙی محبت وچ پڑھݨ لڳاں۔ صلوات اچی آواز نال پڑھو۔ ہو نال علی دے نال۔ ساؤنڈ والیا، میں تیرا لٹ والا مرید ہاں، توں سوہݨا ساؤنڈ تیرا چلدا پیا، تیری حیاتی ہووے۔ علی، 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 علی۔ تہاݙی حیاتی ہووے، سید وسدا رہو۔ بسم اللہ کراں، نال علی دے۔ توجہ، میں انتظار پیا کرداں۔ تہاݙی حیاتی ہووے نال علی دے۔ نال علی دے لڑݨا چھڈ ݙے۔ سر چا۔ ریاض حسین، اڳلی سطر پڑھ کے جنت نما ماحول بݨا ݙیواں۔ پتراں دی حیاتی ہووی۔ ثقلین بھائی۔ پچھلا معرکہ، تہاݙی حیاتی ہووے۔ نال علی دے لڑݨا چھڈ ݙے۔ یا بسم اللہ پڑھݨا چھڈ ݙے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ تہاݙی حیاتی ہووے، اڄاں نہیں، اتھے علی اساں نہیں ویݨا، اتھے علی ہے، اساں نہیں ویݨا۔ آ میری آواز سݨ لے، دور تک میری آواز جاندی پئی ہے۔ سنی ہے تے بھاویں شیعہ ہے، ہݨ جج بݨ کے فیصلہ کر کیویں بھئی نال علی دے۔ لڑݨا چھڈ ݙے، لڑݨا چھڈ ݙے، نال علی دے۔ سر چاویں بھئی۔ لڑݨا چھڈ ݙے۔ اتھے علی ہے، اساں نہیں ویݨا۔ چاچا مظہر، سر چاؤ بھئی۔ قبر دے وچ وی حیدر آندا اے، قبر دے وچ پیو دا ہے تاں مرݨا چھڈ ݙے۔ اچھا۔ اچھا، ہݨ میں کیوں نہ کراں؟ مینوں پتہ نہیں میرا ویندی ویری نقصان ہوݨا ہے۔ مینوں چاچا ریاض آکھے تے میں لکھ ویری پڑھاں۔ مار ثقلین۔ توجہ ہے؟ چلو ایہدے نعم البدل ہک شعر ہور پڑھ ݙینا واں۔ تہاݙی حیاتی ہووے، سر چا تے میرے لوں ویکھ، نال علی دے۔ لڑݨا چھڈ ݙے، لڑݨا چھڈ ݙے، نال علی دے۔ نال علی دے لڑݨا چھڈ ݙے۔ لڑݨا چھڈ ݙے، نال علی دے۔ لڑݨا چھڈ ݙے۔ کعبہ وی تاں اندروں علی اے، کعبہ وی تاں اندروں علی اے۔ ملاں سجدہ کرݨا چھڈ ݙے۔ میں سوتے توڑی وی کھلوݨا پیا تے میں چھڈساں، جیڑھے ترے چار ٻیٹھے ہو تہانوں بلا کے۔ توجہ ہے؟ او بد نصیب ملاں تیری کیا ہے زندگی، کمی یا کمی بندیاں نال تیری دوستی۔ تہاݙی حیاتی ہووے، جوانی نصیب ہووی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کیمرے آلیا، ہک واری انہاں تے کیمرہ ماریں، جدوں میں دوسری سطر ختم کراں۔ سر چا تے میرے لو ویکھ، نظر مولا پوری توجہ، کیویں بھئی بد نصیب ملاں تیری کیا ہے زندگی۔ کمیاں کمیاں بندیاں نال تیری دوستی۔ مظہر، چاچا ریاض سر چاویں۔ ہاں۔ کمیاں کمیاں بندیاں نال تیری دوستی۔ ہاں، تیری دوستی۔ تیری دوستی، اے کالے کوجھے لولے لنگڑے تے۔ اے میرے امام 12، 14 سارے ہاشمی۔ 10 ہوݨے نا؟ ہاں، ٹھیک ہے۔ جیندا زمانہ محتاج ہا، اوندیاں دھیاں رل ڳئیاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سیدزادہ، کروڑ کروڑ جنت نصیب ہووے بھٹی صاحب نوں۔ بسم اللہ کراں، پتراں دے شہر ہونی۔ او فرمیندے ہوندے ہن، اللہ علی نوں دھیاں نہ ݙیوے ہا۔ تیرا کوئی لوہے دا جگر ہے؟ بسم اللہ کراں۔ لوک پچھدے آئے، ریاض حسین، بندے پچھدے آئے بھٹی صاحب توں، اللہ علی نوں دھیاں کیوں نہ ݙیوے ہا؟ کبیرہ آلے دے لوک آؤ، بھٹی صاحب رو کے آہدے آئے، جنہاں مصلیاں تے مرݨا ہا، جنگلاں چ رل کے مر ڳئیاں۔ دھیاں دے پردے ہونی، جی کراں، جوانی نصیب ہووی، روندا ہووے جیندا نقصان ہووے۔ سفر تھک پئے، مسافر نہ تھکے۔ میں جھوٹ ٻولاں، اللہ مینوں پتر نصیب نہ کرے۔ مظہر بھرا، میں سیالکوٹ پڑھدا پیا، سفر تھک پئے۔ ذاکر مصطفیٰ علیانی مینوں آہدا، ملک ابرار، ایویں نہ پڑھیا کر۔ میں آکھیا، کیویں پڑھاں؟ مینوں آہدا، ایویں پڑھیا کر، سفر کرواݨ آلے تھک پئے۔ توں امیر بݨ کے سݨدا پیا ہیں۔ دھیاں دے پردے ہونی، سفر تھک پئے، مسافر نہ تھکے۔ راہ تھک پئے، راہی نہ تھکے۔ دھیاں دے پردے ہونی، اوکھی دعا منگ لے، اوکھی دعا منگ لے۔ زندان تھک پئے۔ سوچ تے سہی، کیویں تھک پئے؟ زندان تھک پئے، قیدی نہ تھکے۔ حد مک ڳئی، کڑیاں تھک پئیاں، پاوݨ آلے نہ تھکے۔ اجازت ہے، دو ویݨ کراں۔ شبیر کوں برچھی کھا ڳئی، او اکبر جوان۔ روݨ آلے بندے اسے ڳل تے رو پوݨا ہے۔ شبیر نوں برچھی کھا ڳئی۔ ٻولو، تیرے جوان جوانیاں ماݨن اکبر دی جتی دا صدقہ۔ اللہ اکبر۔ آ میرا مولا، انہاں نوں کرلاندیاں ویکھ۔ سیدزادہ، میں نوکر ہاں۔ بسم اللہ کراں۔ جی کراں۔ چاچا۔ اچھا۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ تیں راہ چ رووݨا ہے، اے فن نہیں، پنی خیرات ہے۔ بسم اللہ کراں۔ اذان ہووݨ آلی ہے۔ اذان توں بعد نماز پڑھیندی ہے، ٻولو۔ اذان توں بعد زوار ثقلین نماز پڑھیندی ہے۔ آ کبیر آلے دے لوک آؤ، مینوں حسین دے اوکھے لاہݨ دی قسم ہے۔ بازار شام وچ ہک اذان ہوئی ہے۔ اذان توں بعد مسلماناں نماز نہیں پڑھی۔ ہݨ پچھو میرے توں، ابرار کم کیڑھا کیتا نے؟ ݙساں سیدزادہ؟ آہدا پیا ڳیا مقصد بدل اذاناں دا، جݙاں قیدی شام اچ ڳئے نے، پنج وقت نماز دا کٹھ کر کے پیو پتر نوں مار دے۔ امیر ہے بندہ جس ہائے نہیں کیتی۔ جی کراں، جی کراں۔ اچھا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اچھا، اچھا۔ مینوں حسین دے اوکھے لاہݨ دی قسم ہے، میں پھالیے پیا پڑھدا ساں۔ پیو پتر نوں ماردے رہے نے۔ ہک جوان ماتم کریندا اٹھیا، مینوں آہدا، ملک ابرار، ایویں نہ پڑھیا کر۔ جیڑھی مومن ڳل ݙسی ہے تے پڑھاں۔ آہدا پیا ڳیا مقصد بدل اذاناں دا، جݙاں قیدی شام اچ ڳئے نے، پنج وقت نماز دا کٹھ کر کے ماں پتر نوں مار دے۔ مل ڳئی خیرات، مجلس قبول ہو ڳئی ہے۔ جی کراں۔ اچھا۔ اللہ اکبر۔ جی کراں۔ ہک واری ہتھ اٹھاؤ بھئی، ہتھ اٹھاؤ۔ روندیاں اکھیں نال دعا منگیے۔ میرا کریم اللہ، اے جیڑھے مومن اتنی گرمی چ روندے ٻیٹھن، دعا پیا منگداں، انہاں مومناں نوں اتنا رزق ݙے، ہا کلھے نہیں، دھیاں بھیݨاں نال رلا کے، نیت کیا ہے قضا نہ ہوسی، انہاں مومناں نوں رزق ݙے، اے ہا کلھے نہیں، دھیاں بھیݨاں نال رلا کے اس بازار چا گزرن جتھاں زینب ٻہہ کے ٹری اے۔ ہݨ رنے ہو، ہݨ رنے ہو۔ دھیاں دے پردے ہونی، مل ڳئی خیرات۔ واہ بھئی واہ، بسم اللہ کراں۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، اللہ اکبر۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، جی کراں، ناراض نہیں ہوݨا۔ اللہ دی کائنات اچ ہک بھیݨ وکھا، جیندے بھرا دا چہلم ہووے تے بھیݨ قید ہووے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، دھیاں دے پردے ہونی۔ بسم اللہ کراں۔ اللہ اکبر۔ ہر مجلس اچ دعا منگدا رہنا۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، منت کریندا رہنا، جݙاں دھیاں کول ونڄے، خالی ہتھ نہ ونڄے۔ او دھیاں آلیو، اللہ اکبر۔ میں ݙٹھا ہے، پیو مردا پیا ہووے، پتر جائیداد تے لڑ پوندن۔ ہک دھی ہے جیڑھی پیو دے چہرے توں اکھاں نہیں ہٹیندی۔ رو رو کے آہدی ہے، وے بابا، جے عیداں ݙیوݨ توں تھک پیا ہیں، اڄ توں بعد میں عید نہ منگساں۔ رو رو کے آہدی، وے بابا، تیرے توں بعد اس گھر اچ میں ایویں آوݨا ہے جیویں کوئی میں۔ جنہاں دے سینے ݙکھدے نے ماتم نہ کرݨا، تیرا ماتم قبول ہووے۔ اللہ اکبر۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، ریاض حسین، میں ہر مجلس دعا منگداں، شالا دور دی وسدی ہوئی دھی نوں اطلاع نہ ملے، تیرا پیو مر ڳیا ہے۔ او جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، ہݨ پچھو میرے توں ابرار، جݙاں دھی پیکی حویلی چ آوے چاچا، سب توں پہلاں ویݨ کیڑھا کریندی ہے؟ آہدا پیاں دھی پچھدی ہے، پیو دے میت کولوں، بھاویں جیندیاں ہووݨ ماواں، کپڑا چا کے آہدی ہے، مینوں اے تاں ݙس، اس گھر دے وچ اڳوں آواں یا نہ؟ وے بابا، تیرے توں بعد بھراواں دی مرضی، کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ میرے مومنا۔